تچاں نوں دو دریا تچی زندگی، تچاں نوں دو دریا تچی زندگی۔ برکت، ابا پادا اسکول ءَ رو، پادا۔ ابا ما ہفت روچ تا جمبری بی، اسکول چھٹی ہے، بل مو واپساں۔ روزیگ داو کلائیں سیٹھ، روچ انگا ہستیں۔ یہ گرا شتا دگرے کئیت۔ اصلا شما اوڑے مردم ہے، اوڑ گوشاں بے عقلا۔ کئے پہ کاڑی واسطہ وتی قیمتی وابا خراب کنتے؟ دگہ مشکے مئے سر و باتاں کپتا، بسکوٹ نیلی، ککڑے استا، تئی ماتے گما مو۔ مروچاں ما بے مطلبا زندگاں، کہ بے تو منا دوست بے زندگی۔ یک روچے کئیتے، شما زانے برکت کئیں۔ محمود، دو چا۔ ہم مرچاں آ دور شتاں کہ مردم امال بداری۔ ما اصلا بلڈنگ ءَ چی بھی بستری چیزے تیار کنگ لوٹگاں۔ تو چوکا برو اسکول ءَ بابا، ترا دیر بی۔ تو بری وانے نہ وانے، اس کو مئے سرا درد دے۔ سرکار ما تنخواہ دئیگے، انگریزی ءَ واجہ ما بلوچی وانے نا۔ ما گوشاں اگاں چائنیز سے تئی وتی مستقبل شر بی۔ تو نہ منی نا سیٹھ، نہ منی سارے یار، ما تکلیف پا، ما دگہ وڑ تو من پدا گئے دگہ وڑ کم گولی کوٹتے کن۔ اے منی کرا یک شریں پارٹی ہستے، تو بیا ہمشانی گونا کاروبار کن، تو سیٹ بے، یکیں شپے توکا آپ لاپ بے برابر بے۔ بمباری کا نشان۔ دکتر ہمے پنت پتوراں ہچ نزیری ظاہرا، راہ شیطانا کپیت، ہر رود کن وتا داب و زرا۔